تي اڄ آ مهرباني، آيو مير محمد جاني. ننڍڙا وڏڙا خوش ٿيا ٿين پيا، رحمت جو اڄ سايو آ رب محفل کي رنگ لايو آ رب محفل کي رنگ لايو آ. شهر لنگهي جي سڀني دوستن گڏجي ميلاد ملهايو آ رب محفل کي رنگ لايو آ. مدني تنظيم جا دوست پيارا، حق نواز عبدالشڪور ڀلارا. مدني تنظيم جا دوست پيارا، حق نواز ۽ شڪور ڀلارا. محمد صديق ۽ شبير پياري واهه جو رنگ رچايو آ رب محفل کي رنگ لايو آ رب محفل کي رنگ لايو آ. شهر لنگهي جي سڀني دوستن گڏجي ميلاد ملهايو آ رب هن جا کي رنگ لايو آ رب محفل کي رنگ لايو آ. فيض محمد منظور سائين شاد رهو آباد سدائين. فيض محمد منظور سائين شاد رهو آباد سدائين. نياز احمد ۽ شريف سائين جن کي مولا وڌايو آ رب محفل کي رنگ لايو آ رب جلسي کي رنگ لايو آ. شهر لنگهي جي سڀني دوستن گڏجي ميلاد ملهايو آ رب محفل کي رنگ لايو آ رب محفل کي رنگ لايو آ. حاضر ٿيو آ گلڻ مداحي سهڻي نبي جي جنهن نعت ٻڌائي. حاضر ٿيو آ گلڻ مداحي عربي جي جنهن نعت ٻڌائي. مولا ڪندو شل مديني راهي منهنجو به سال سجايو آ رب محفل کي رنگ لايو آ رب جلسي کي رنگ لايو آ. شهر لنگهي جي سڀني دوستن گڏجي ميلاد ملهايو آ. جڏهن محب مڪي ۾ ايندا ويا، جڏهن محب مڪي ۾ ايندا ويا. ورهين جي ويران زمين تي جوهر پيدا ٿيندا ويا، جڏهن محب مڪي ۾ ايندا ويا، جڏهن محب مڪي ۾ ايندا ويا. انهيء خيرات ڪئي آ صدقي محمد مصطفيٰ قبول فرماء منهنجا پروردگار. پائي بان وجهي ۾ اڱڻ جي اچن آء گناهي بخشائين هڪ هڪ جنم توڙي لک جنم معافي مهندرا آسڪو سڙا سني مدني امير بهار ڪجي محمد ۾ رياست نياست. منهنجا پروردگار حڪم ڪر آج تنهنجو محمد مصطفيٰ راضي رهي هر مشڪل آسان ڪر. يا الله سائين فقير جي ڪکن بچن تي رحمت ڪرين پروردگار. مديني پاڪ جي حاضري نصيب ڪر، حاضري جماعت کي روضي تجربو مدد خزاني جي زيارت عطا فرماء منهنجا پروردگار. حبيب ڪر سگهي حبيب نه ڪريم سلامت رک منهنجا مولا محمد مصطفيٰ صدقي. پائي پان وجهي ۾ اڱڻ جي اچن اوگڻ عيب اچائين حق جي ڍڪ جن توڙي لک نانو حيدرا. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلي الله مقام مدينه الله لا اله الا الله محمد رسول الله. بسم الله. فيض محمد ملڪ. فيض محمد ملڪ جاتي به آهي شعر ٿو پهچي وڃي. رجيب صاحب چوندا اسان جي هن جلسي ۾ ڪو شرڪت نه ڪئي آ ڇو ڀلا؟ مولوي صاحب سان جاتي به آهي هوڏي اچي وڃي. مولوي فيض محمد جتي به آهي هيڏي اچي وڃي ڀائو. سبحان الله. سبحان الله نمازن جي واسطي اسان کي نمازن صدقي سارن کي نمازي پڙهائي جائي. سبحان الله مولا جي ٽڪن کان بچائين. سبحان الله سبحان الله الله نماز پڙهو. سبحان الله سبحان الله سبحان اردو ۾ بيان ڪندو ائين نه اردو ۾ لکيل. ڪتي لڙاتے ٻيو ٽيو مرغي لڙاتے. ته پوءِ.